پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ڈائریکٹر جنرل میجر جنرل احمد شریف ءَ 9 مئی ءِ درگت ءَ جی ایچ کیو ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ گوشتگ کہ 9 مئی ویل ءَ اے گپ پدر کتگ کہ ہما کار کہ دشمن ءَ کت نہ کت، آ مئے وتی مردماں کتگ۔ D G I S P R ءَ گوشتگ کہ مئے ملک ءِ شہیدانی بے حرمتی کنگ بوتگ ءُ اے ملزم قانون ءِ شکنجہ ءَ آرگ بہ بنت۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءِ نوکتریں بیان ءِ دیما اتکگ۔ مولانا ہدایت الرحمان گوادر ءِ مہلوک ءِ جذبات ءَ گوں لیب کنگ ءَ انت۔ مولانا ہدایت الرحمان ءِ ٹارگٹ ایم پی اے جوڑ بوہگ ءَ انت۔ میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ سبب ءَ سی پیک ءِ منصوبہ اثرمند انت۔ بلوچستان ہائی کورٹ ءِ ججز جسٹس محمد کامران ملا خیل ءُ جسٹس احمد حلیمی ءِ سرا جوڑ بوتگیں بنچ ءَ سید نذیر ایڈوکیٹ ءِ نیمگ ءَ چہ جم کتگیں درخواست گوش داشتگ۔ اے درخواست ءَ قدرتی گیس ءِ درگت ءَ مہلوک ءِ جیڑہانی بابت انت۔ ایشی ءِ سرا آمید گس ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ 5700 داں بل دیم دئیگ ءِ اجازت داتگ۔ گرم وتی سرجمیں زور ءِ سر ءَ، پمیشکا لین ءِ کارمرز ہم گیش بوتگ۔ ایشی ءِ آسر ملک ءَ لین ءِ شارٹ فال بوہگ ءَ۔ کوئٹہ ءِ شہری دمگاں 8 ءَ چہ 10 کلاک، جبکہ دیہی دمگاں 20 کلاک ءِ لوڈ شیڈنگ بوہگ ءَ انت۔ ہمے وڑ ءَ کراچی، لاہور ءُ اے دگہ شہراں ہم 8000 میگاواٹ ءَ چہ گیش شارٹ فال بوہگ ءِ اثر انت۔ ڈپٹی اسپیکر بلوچستان سردار بابر موسی خیل ءَ کوئٹہ شہر ءِ لین ءِ بے جاریں ءُ جاریں لوڈ شیڈنگ ءِ ردا کیسکو چیف ایگزیکٹو آفیسر اسمبلی ءَ طلب کتگ۔ زانگ بہ بیت بلوچستان اسمبلی ءِ سیشن شنبے ءِ روچ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ اثرمند انت۔ اوستہ محمد ءَ نیشنل پارٹی ءِ مرکزی کال ءِ سرا ضلع وڈھ ءَ ناشرکاری ویلانی ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے مظاہرہ نیشنل پارٹی ءِ چیر دستی ءَ درشان کنگ بوتگ۔ اوستہ محمد ءِ مہلوک ءَ مزنیں کچ ءَ اے زہرشانی ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ دمگ وڈھ ءَ نگیگیں جاورانی ہلاف ءَ بلوچستان نیشنل پارٹی مستونگ ءِ چیر دستی ءَ ساراوان پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ جعفر آباد بی این پی مینگل ءِ کال ءِ سرا وڈھ ءَ امن ءُ ایمنی برجاہ دارگ ءِ واستہ احتجاجی مظاہرہ کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں سردار اختر مینگل ءِ حق ءَ جبکہ شفیق مینگل ءِ ہلاف ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ واشک ءَ دزاں واشک ہیڈ کوارٹر ءَ گورنمنٹ گرلز ہائی اسکول واشک ءِ سولر سسٹم ءُ آپ ءِ موٹر دزی کتگ۔ ہمے اسکول ءَ ساری ءَ ہم دزی ءِ ویل پیش اتکگ انت۔ منشیات فروش ہم ایشاں چہ فائدہ چست کنگ ءَ انت۔ مزنیں عید ءِ روچ ءِ وہد کم بوان ءَ ہمک سال ءِ وڑا اے سال ءَ ہم مہلوک وتی قربانی دلوتانی رکینگ ءُ دزی بوہگ ءَ چہ دارگ ءَ وت ذمہ وار انت۔ کوئٹہ ءَ ہنچو یک دزی ءِ ویل کیمرہ ءِ چماں قید بوتگ ءُ سوشل میڈیا ءِ سرا شنگ بوہگ ءَ گوں وائرل بوتگ۔ شہداد کوٹ ءِ شہری آپ ءِ کمی ءَ پد نوں یک دگہ جیڑہ ءِ دیمپان انت۔ مہلوک نادراہیں کارگس ءَ شہر ءَ چہ ڈن ءَ منتقلی ءِ ہال سرا تکانسری آماچ انت۔ اے وڑا کارگس ءِ شہر ءَ چہ ڈن مبینہ وڑا منتقل کنگ ءَ چہ مہلوک عذابانی آماچ انت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ مئے گورا فیصلہانی سرا عمل درآمد کنگ ءِ واستہ ہچ چھڑی نیست، ما سمجھیں کہ اے وہد یک قدم پشت ءَ بوگی۔ ما آمیدگس ءِ فیصلہانی سرا عمل درآمد نہ کنوکاں ءَ سزا اش نہ کنینتگ۔ سپریم کورٹ ءَ ملٹری کورٹس ءَ سویلینز ءِ ٹرائل ءِ ہلاف ءَ درخواستانی سرا کیس ءِ سماعت بوتگ۔ سینئر وکیل لطیف کھوسہ ءَ گوشتگ کہ پاکستان ءِ راجدپتر ءِ سیاہ ترین روچیں، سرکار ءَ اے گپ پدر کتگ کہ آمیدگس ءِ ہچ احترام نیست انت۔ سپریم کورٹ ءِ ڈن ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ ہپت باسکی بینچ دو بر پروشگ بوتگ۔ اسلام آباد سیشن کورٹ ءَ ادارہانی ہلاف ءَ بغاوت ءِ سرا سکین دیگ ءِ کیس ءَ شہباز گل ءِ ہلاف ءَ اشتہاری قرار دیگ ءِ کاروائی ءِ بنداتی ءِ پرمان داتگ ءُ گوشتگ کہ شہباز گل ہما ایئرپورٹ ءَ گندگ بیت آ دزگیر کنگ ءُ پیش کنگ بہ بیت۔ آمیدگس ءَ چیئرمین نادرا ءَ شہباز گل ءِ شناختی کارڈ بلاک کنگ ءِ پرمان داتگ۔ خیبر پختونخوا ءِ شہر مردان ءَ 24 جون ءِ روچ ءَ ہیٹ اسٹروک ءَ چہ 18 مردم بیران بوتگ۔ مردان میڈیکل کمپلیکس ہسپتال ءِ ڈائریکٹر ڈاکٹر طارق محمود ءَ رسانکدراں گوں تران کنان گوشتگ کہ مردان ءَ 24 جون ءَ ہیٹ اسٹروک ءَ چہ 18 مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی عمر 50 سال ءَ چہ گیش، گیشتریں لوگی زالبول بوتگ اَنت۔ ڈائریکٹر ہسپتال ءَ گوشتگ کہ ہیٹ اسٹروک ءَ چہ اثرمندیں نادراہانی واستہ خاصیں وارڈ جوڑ کنگ بوتگ۔ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوشتگ کہ امریکہ پاکستان ءِ درستاں مستریں دو نیمگی بیپار ءِ شریدار اِنت۔ پاکستان ءَ گوں محکمیں دو نیمگی سیادی، بیپاری ءُ سرمایہ کاری ءِ دیمروئی دئیگ ءِ واستہ عزم اِنت۔ پاکستان ءِ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ کراچی ءَ تر ءُ تاب کتگ۔ امریکہ ءِ 247می آزاتی ءِ روچ ءِ مراگش ءَ امریکہ ءِ سفیر ڈونلڈ بلوم ءَ قونصل جنرل ٹیری او ءَ گوں گورنر سندھ کامران ٹیسوری ءُ سروزیر مراد علی شاہ ءُ ایدگہ راہشوناں گوں گند ءُ نند کتگ۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ سینیٹ ءَ مراعات ءِ ہما بل منظور بوتگ، آئی ءِ دیمپانی بوت نہ کناں۔ قومی اسمبلی ءَ تران کنان ءَ خواجہ آصف ءَ گوشتگ کہ مردم گنداں گڑا بد گوشاں، پروٹوکول ءَ یلہ دات نہ کناں گڑا اگدہ ءَ یلہ بدیاں، اگاں جان ءِ ہمینچو ترس است گڑا پرائیویٹ سیکورٹی گارڈ بداراں۔ دیمپانی ءِ وزیر ءَ لوٹ کتگ کہ قومی اسمبلی اے معاملہ ءَ چہ وتا دیر بکن۔ زانگ بہ بیت کہ چیئرمین سینیٹ ءِ مراعات ءُ الاؤنسز ءِ گیشی ءِ بل ءِ منظور بوگ ءَ چہ قومی ہزانگ ءِ سرا مزنیں بار کپیت۔ I am F ءَ گوں کول بند بوگ ءِ امیت ءِ سرا پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی تیزی ءِ رجحان اِنت۔ اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس ءَ 1000 ءَ چہ گیش پوائنٹس ءِ گیشی بوتگ۔ 100 انڈیکس 41083 ءِ سطح ءِ سرا ٹریڈ بوگ ءَ اِنت۔ ہفتگ ءِ اولی روچ ءَ کاروبار ءِ بندات ءَ چہ اسٹاک مارکیٹ ءَ مثبت رجحان اِنت ءُ مارکیٹ ءَ تیزی گندگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ مروچی منشیات ءَ چہ پہریز ءُ منشیات ءَ مکن کنگ ءِ روچ دارگ بوگ ءَ اِنت۔ اینٹی ڈرگ ڈے ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ سوشل ویلفیئر ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ یک روانکے کشگ بوتگ۔ اے روانک گرلز کالج ءَ چہ بندات بوتگ ءُ بلوچستان اسمبلی ءِ دیم ءَ آسر بوتگ۔ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ ہاسیں اجلاسے بوتگ۔ اے دیوان ءَ امن ءُ ایمنی جاور ءِ چیک پوسٹ ءُ شہرانی سرا لس مہلوک ءَ چیک پوسٹ ءِ آڑ ءَ تذلیل کنگ ءِ زیر بحث اتکگ۔ عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ چیک پوسٹانی سرا سیکورٹی ءِ نام ءَ مہلوک ءِ کم شرپی اوپار کنگ نہ بیت۔ وزارت داخلہ ءَ فرمان دیگ بوتگ کہ اے بابت ءَ ایکشن بزوریت۔ بلوچستان ہائی کورٹ ءِ ججز جناب جسٹس محمد کامران خان ملا خیل ءُ جناب جسٹس سردار احمد علیم ءِ سرا جوڑ بوتگیں بینچ ءَ یک آئینی درخواست ءِ سرا کیس گوش داران ءَ صوبہ بلوچستان ءَ ڈرگ فارماسیوٹیکل مینوفیکچرنگ کمپنی ءِ جوڑ کنگ ءِ مسودہ تیار کنگ ءُ ڈرگ ریگولیٹری اتھارٹی آف پاکستان ءَ دراہیں ہمگرنچیں آسراتی کوئٹہ ءَ فیڈرل ڈرگس انسپکٹر ءِ کارگس جوڑ کنگ ءِ پرمان داتگ۔ جعفر آباد ءَ جدید شاخدان آپ ءِ قلت ءَ مہلوک تکانسر کتگ۔ زمیندار ایکشن کمیٹی ءِ چیر دستی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں اعلی حکام ءِ ہلاپ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ پیسریگیں سروزیر پنجاب ءَ 24 جون ءَ ضمانت رستگ بوتگ۔ منی لانڈرنگ کیس ءَ ضمانت منظور بوہگ ءَ پد باضابطہ رہائی ءَ چہ ساری ءَ بنجاہی پٹ ءُ پولی ادارے ءَ یک دگہ کیس ءَ پرویز الہی دزگیر کتگ۔ کوئٹہ ءِ جتا جتائیں دمگاں عید الاضحی ءِ درگت ءَ دلوت منڈی لگتگ ءَ، بلے گران نہادی ءِ سبب ءَ گراہک کنگ ءَ نیایگ۔ مہلوک ءِ رش دلوت منڈیانی نیمگ ءَ روت، بلے قوت خرید نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ہالیگیں دست ءَ گوں واتر کایاں۔